طب اسمع انا وياك انا حبيت باخر يعني بهيدي الفقره سمعك شيء بس ما بتبكي توعديني ما بعرف يلا اسمعي Tu es ma vie et mon histoire Tu es mon cœur et ma mémoire Tu m'as donné au monde un jour Un jour d'hiver et pour toujours Tu es bien celle qui m'a porté À aimer, à être aimé Tu m'as rempli d'un grand bonheur Tu es ma mère, tu es mon cœur اشتقتي له؟ تمام شو؟ منين جبتها هيدا؟ منين جبتها؟ طب أول شي ما تبكي بتشربي مي؟ طيب بتشربي مي؟ لا لا منين جبتها؟ منين بدي جيبها؟ اشتقتي له؟ كثير قديش اشتقتي له؟ كثير قديش؟ بكرة على نويل جاي لعندي على نويل؟ منين جبتها هيدا؟ حكيته وطلبت منه انه يكرمك اليوم بهالحلقه يا حبيب قلبي هيدا ابنك صح؟ اما هيدي الغنية عملها خصوصي الي صح